اسلام عليڪم ناظرين، پروگرام اسان جي اوطاق سان گڏ آئون اوهان جو پنهنجو ميزبان مرتضيٰ مجبور. دعا آهي ته شال جت هجو، خوش هجو، سلامت هجو. اڄ اسان جي اوطاق ۾ به ڀلوڙ مهمان موجود آهن. اوطاق اسان جي جاري ساري آهي. هيء سڄي سنڌ جي اوطاق آهي. هيء ڏيهه پرڏيهه جي اوطاق آهي ۽ هن اوطاق تي جيڪي مهمان اچن ٿا، مانڊاڻ مچائين ٿا، محبتون ونڊين ٿا، اهي محبتون اوهان جون به ائين آهن. اوهان به جتي هجي اتي محبتون ونڊيو. انهن سڄي اوطاق کي پهريان سلام ڪنداسين، پوء حال احوال به ڪنداسين، موسيقي به ٻڌنداسين. ڪچهري السلام عليڪم ابا. وعليڪم السلام. ڀلي ڪري آيو ابا خوش آهيو. قرب قرب تان خوش آهيو سائين چڱا ڀلا. طبيعتون بهار. الحمدلله مالڪ جا ڪرم. اڪبر اڄ ڀلا صفا ائين نوجوان لڳو پيان ڪڙڪو لڳو پيا ڪٿان ٻاهران ميلي تان موٽيو آن جا. ميلي تي ڪونه موٽايون انهي خوشيء ۾ آهيون جو اسان چيو ته هاڻي وڃون ٿا اسان جي اوطاق تي. انهي خوشيء ۾ اسان هتي بلڪل اسان پنهنجي سڄي سنگت ڏٺي آهي ته خوش ٿيون ٿا نه. پوء اڄ ڀلا ٻيو ويٺو سائين آهيان وري ٻيو مان نوجوان ويٺو آهيان ته اثر پئجي ويو آهي چاچي تي. ها ائين به ٿئي ٿو. اڄ خودن کي پاڻ سان جوڙ ۾ ويهاري ته پوء پوئتي مال جي ڪير ڪندو. انهن جي سڄي ڪم پورو ڪري آيو آهي، گاهه ڏئي آيو آهي، کير ڏوهي آيو آهي، چانهه ٺهي پئي چئي ٿو. ائين نه خودن؟ ها ڀاء. هيڏانهن پريان الاڻو ويٺو آ وا الاڻا خوش چڱو ڀلو. خير آ رب جا شڪر آهن توهان خوش آهيو ٻيو خير آ بابا سائين. دعا دعا پريان مهمان ويٺو آ ان کي به دادا ڀلي ڪري آيو خوش آهيو چڱا ڀلا طبيعتون بحال. سائين محمد حيات گوپانگ سر. ها سائين ها ڀلي ڪري آيو جي ڪري آيو خوش هجو. برڪت گوپانگ به ويٺو آ ڀلي ڪري آيا ادا خوش آهين. مهربانيون مهربانيون لک نوازشون طبيعتون بحال. خوش آهيو خير خيريت ۾. ادا ڀلي ڪار توکي اسان جي اوطاق تي. نوازشون لک نوازشون مهراڻ ٽي وي جي سموري سٿ جون جو هر خوشي جي موقعي تي ياد ڪندا آهيو پر اڄ جيڪو هي پروگرام توهان رچايو آهي ته حقيقت اها آهي ته جيڪڏهن ڪنهن به ڳائڻ واري جو موڊ نه هجي پر هن اوطاق کي ڏسي ڪري هن جو آٽوميٽڪلي موڊ لڳي وڃي ته جيڪر اڄ مان هتي پنهنجي فن جو مظاهرو ڪيان. واه واه ڪرڻ به کپي. بلڪل ڪرڻ کپي. چوندا آهن ته ميدان ملهائڻ کپي. ميدان ملهائڻ کپي. جهڙي تهڙي حال ۾ ميدان ملهائجي. بلڪل. جهڙي تهڙي حال ۾ جيئڻ کپي. جيئڻ کپي. واھ. جهڙي تهڙي حال ۾ علم پرائڻ کپي. واھ واھ. اها ڏاهپ هوندي آهي. باقي ته ابا پوء مڻي پيو هجي ۽ پيو رڳو توهان وٽ پيو هوندو اهو ڪهڙي ڪم جو. واھ واھ. اڪبر. صحيح سائين. ڀلا مهمان ويٺا آهن ڪو ڀلي ڪار ڪو کيڪار ڪو. ها سائين بلڪل مهمان اڄ تمام سهڻا جوان آيا آهن اسان جا راڳي ان کان علاوه هي ڏهون اسان سان سگهڙ ويٺا آهن. خودن به اڄ ويٺو آهي هتي ڪر کنيون. ها ڄڻ فوٽو ڪڍائڻ آيو. عرض ڪيم ته ڀلي آيؤ ڀلا پرين چوان جيء توهان کي جوان. محب اوهان جي ملڻ لئه هيس مان حيران. لکين ٿورا مون تي ڪيو ڪروڙين احسان. جو اچي مون مسڪين وٽ مٺا ٿيو مهمان. چانڊيا اڪبر ٿيان قربان جو آيؤ اسان جي اوطاق تي. واه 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 واه. هيڏانهن پريان ڀلوڙ سگهڙ ڏٺو آ، الاهنو ويٺو آ، ابا الاهنا بروهي ڇا ٿو ڪهڙو رنگ ٿو ٻڌائين ابا؟ ابا گنج توهان کي ٻڌائيندس. هائو. عاشق ويچارو غريب، عاشق تي محبوب وزن رکين ته مون کي ڪار وٺي ڏي. ماري ڇڏي. پوء عاشق محبوب کي هٿ ٻڌي عرض پيو ڪري پنجن ٻولين ۾، من ڪانه ڪا ٻولي سمجهي، عرض پيو ڪري پنهنجي محبوب کي چويس ٿو. رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. ڪن حال هرڪ ڪني اڪياس ڪرڪ ڪني انتهي ڪي سر لاچار صنم. مان ٿانگو روان کنگو حال کنا ٿئو مئي استين دلدار صنم. رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. مجبور نه ڪر مجبور آهيان مان جاني سڄو ئي سور آهيان. مجبور نه ڪر مجبور آهيان مان جاني سڄو ئي سور آهيان آک ڀلا ڪي گداهه ڏيوان ايوين ته نه ڪر ميڏا دلبر تم جان هي ميري او زندگي تم ميرا پرانا يار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. مون کان ٿي نه پري منهنجي ڪانه سري منهنجي باهه اندر ۾ پئي ٿي ٻري ڪنيا مر مفهني زيبا ڪنا بر زنڊ عينوني ڪيبا ڪنا ٿرا دستي بندا مان عرض ڪنا منا نوخي نه دئي آزار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون اڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون اڻيان تو لئه ڪار صنم. توسان محبت وا منهنجي سنگت وا ڪن ڏينهن کان ئي صحبت وا. توسان محبت وا منهنجي سنگت وا ڪن ڏينهن کان ئي صحبت وا. بي ڏوهه ۾ ڪون ڪيون ڇوڙ ويندئين ڪيون ناتي رشتي ٽوڙ ويندئين. ڪيا فائده هوگا تجھ ڪو تون بتا ڪيون تم ني ڪيا انڪار صنم. رک هلڪو مون تي ڪو بار صنم. مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. چوي الهه ڏنا تو تان گهور وڃان مان بروهي سدا سو وار ٿيان. چوي الهه ڏنا تو تان گهور وڃان مان بروهي سدا سو وار ٿيان. ڪنا است به ني ڪنا هار به ني ڪنا يار به ني. ٿرا دل داٿئون ٿئي چا دل گفتئون مان ٿئي چا خزه اتبار صنم. رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. واه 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 سهڻو ٻڌايو جي. هيڏانهن قادري صاحب ويٺو آهي موٽي قادري صاحب سان ڪچهري ضرور ڪندو هيڏانهن نوجوان کان به ضرور ٻڌون ٿا پر هيڏانهن ڀلوڙ راڳي ويٺو آهي اسان جو برڪت گوپانگ وڏي وقت کان پوء وري ڪو اڄ جوڙ ڏيو اٿئي پوء هاڻي ڀلا شروعات ڇا ٿا ڪيو. وڏيون مهربانيون مرتضيٰ مجبور صاحب توهان جون جو پنهنجي خوشين جي موقعي تي ۽ مهراڻ ٽي وي هر اسان جي آرٽسٽ کي ضرور خدمت جو موقعو ڏيندي آ انهن ۾ اسين به اڄ شامل آهيون ۽ ڏاڍي خوشي ٿي آ ته سائين قابل احترام محترم ذوالفقار قادري صاحب اسان جي سامهون ويٺو آ ۽ اسان جو جيڪو حال آ سو سڄي سموري سنگت اسان جا راڳي دوست به ويٺا آهن آئون ايڏو ڪو وڏو آرٽسٽ نه آهيان استادن جون مهربانيون آهن جيڪڏهن ڪا به ڪمي پيشي ٿي وڃي ته اها مون ڏو ڀائي جو منهنجي استاد ڏنو نه وڏي مهرباني استاد پيرل قمبر جو هڪڙو غزل توهان جي نظر ڪندس انشاء الله. مان اهل عشق عشق ڪري مان اهل عشق عشق ڪري ڄاڻندو آهيان او ليلا جو وٽو رت سان ڀري ڄاڻندو آهيان. ميهار جان مڇيء جي بدلي پرينء لئي ميهار جان مڇيء جي بدلي پرينء لئي رانن جا ٽڪر تئي تي تري ڄاڻندو آهيان. يا ته تيري نظر ڏي نظر ۾ ڍڪي يا ته پردي ڍڪڻ جو تون انجام ڪر يا ته تيري نظر ڏي نظر ۾ ڍڪي يا ته پردي ڍڪڻ جو تون انجام ڪر ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن بند بهري خدا تون قتل عام ڪر بند بهري خدا تون قتل عام ڪر يا ته تيري نظر ڏي نظر ۾ ڍڪي يا ته پردي ڍڪڻ جو تون انجام ڪر ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن بند بهري خدا تون قتل عام ڪر بند بهري خدا تون قتل عام ڪر. وقت خوشحال خوابن جو آيو وري. آ هلي رات چانڊوڪي پئي آ ٺري. وقت خوشحال خوابن جو آيو وري. مان نگاهن جي ڳوڙهن مٿان ننڊ ڪيان. مان نگاهن جي ڳوڙهن مٿان ننڊ ڪيان. تون اکين واري پلنگن تي آرام ڪر. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. بند بهر خدا تون قتل عام ڪر. بند بهر خدا تون قتل عام ڪر. ڪير اک جي بلا ساڻ اٽڪي وڃي، هت هلاڪوء جي لشڪر به آزي مڃي. ڪير اک جي بلا ساڻ اٽڪي وڃي، هت هلاڪوء جي لشڪر به آزي مڃي. پيار وارا ويا ٿي پٿر جو پٿر، تون پٿر جي بتن کي نه بدنام ڪر. پيار وارا ويا ٿي پٿر جو پٿر، تون پٿر جي بتن کي نه بدنام ڪر. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن، ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. بند بهر خدا تون قتل عام ڪر. بند بهر خدا تون قتل عام ڪر. تون ڳلن تي نالا ڇنڊي وار وجھ. تون زهر جي نه پاڻيء ۾ تلوار وجھ. تون ڳلن تي نالا ڇنڊي وار وجھ. تون زهر جي نه پاڻيء ۾ تلوار وجھ. يا ته دل جي بها ڪر تون سر جي بها. يا ته دل جي بها ڪر تون سر جي بها. يا ته دل جو ڪکن کان به گهٽ دام ڪر. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. بند بهر خدا تون قتل عام ڪر. بند بهر خدا تون قتل عام ڪر. ڏي هٿن ۾ هجر جي نه تون هٿ ڪڙي. گهار پيرل قبر سان گهڙي اڌ گهڙي. ڏي هٿن ۾ هجر جي نه تون هٿ ڪڙي. گهار پيرل قبر سان گهڙي اڌ گهڙي. ڏي سبب کان سوا تون نه سهڻل سزا. ڏي سبب کان سوا تون نه سهڻل سزا. اڳ ۾ ثابت اسان تي ڪو الزام ڪر. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. ڪيئي محفل ۾ عاشق مري ٿا مرن. بند بهر خدا تون قتل عام ڪر. بند بهر خدا تون قتل عام ڪر. يا ته تيري نظر ڏي نظر ۾ ڍڪي. يا ته پردي ڍڪڻ جو تون انجام ڪر. يا ته پردي ڍڪڻ جو.